جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف، پاکستان دا ٻہوں وݙا ہاسپٹل نشتر ہاسپٹل دے ٻاہروں اساں موجود ہیں۔ ساݙے نال موجود ہیں عبدالستار صاحب، جنہاں دا ہک ݙینہہ دا ٻال ہسپتال دے وچوں اغوا تھی ویندا ہے۔ ڄاݨدے ہیں کہ ایندے پچھوں حقیقت کیا ہے، حقائق کیا ہن، ڄاݨݨ دی کوشش کریندے۔ جی ناظرین، جھوک ٹی وی ایچ ڈی نے ٻچے دے اغوا ہووݨ دی سی سی ٹی وی فوٹیج نشتر ہاسپٹل توں وصول کر گھدی۔ سب توں پہلے جھوک ٹی وی ݙکھیندا پئی ہے ٻچہ کہ ہک ݙیہاڑ دا ٻچہ مائی کیویں چا کے سیڑھیاں توں لاہندی پئی ہے۔ اے تمام سی سی ٹی وی فوٹیج نشتر ہاسپٹل دی جھوک ٹی وی ایچ ڈی نے وصول کر گھدی۔ اے تساں ݙیکھ سڳدے وے کہ ہک ݙینہہ دے ٻال کوں کیویں مائی۔ ورثا سراپا احتجاج کریندے پئن نشتر ہاسپٹل دے ٻاہروں۔ آؤ سݨوینے ہیں کہ ایں موقع تے ٻچے دے والد دا کیا آکھݨا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عبدالستار صاحب، کیویں وقوعہ پیش آیا، ذرا ایندے تے روشنی پیسو۔ اے 5 تاریخ نوں اتھے آ کے اسی داخل ہوئے ہاں۔ اچھا۔ 10 تاریخ نوں آپریٹ ہویا۔ اچھا۔ ٹھیک ہے، 10 تاریخ نوں آپریٹ ہویا تو میرا بیٹا ہوا۔ اچھا۔ بیٹے کو انہوں نے شفٹ کیا 27 نمبر وارڈ۔ ٹھیک ہے۔ 27 نمبر وارڈ میں جب انہوں نے شفٹ کیا تو ایک وہاں پہ خاتون آتی ہے، وہ خاتون مبارکباد دینے کے لیے آئی ہے۔ مبارکباد دے کر اس کو ہم نے مٹھائی بھی کھلائی ہے۔ مٹھائی کھلانے کے بعد اس نے کہا کہ مجھے آپ بیٹا دے دو، میں باہر ہسبینڈ کو دکھا کے آ رہی ہوں۔ وہ ہسبینڈ کو دکھانے چلی ہے تو پھر واپس نہیں آئی۔ اچھا عبدالستار صاحب، اے ݙسیسو وارڈ دے وچ تساں کتنے ک لوگ موجود ہاوے جس ٹائم او مائی آئی؟ وارڈ دے وچ اسی پنج بندے موجود ہاسے، ٹھیک ہے۔ تے جس ٹائم خاتون بچہ لے کے بھاگ رہی تھی، اس ٹائم ہم اس کے پیچھے بھاگے تھے اور سیکورٹی گارڈ جو تھے، انہوں نے مجھے ڈرایا اور بہت ہی دھمکایا۔ نہیں، جس ٹائم او تہاݙے ٻال کوں گھن کے ٻاہر والے پاسے آئی ہے تاں صاف جئی ڳل ہے، اولاد جیسی نرینہ چیز، اور تساں اوکوں ایویں مطلب تن تنہا چھوڑ ݙتا؟ سیکورٹی گارڈوں نے مجھے بند کر دیا تھا کمرے کے اندر، مڑ پھر میں کیسے بھاگتا ہوں؟ یعنی جس ٹائم عورت ٻال گھن کے ٻاہر آئی ہے تاں فوری طور تے انہوں نے تہاکوں بند کر ݙتا؟ ہاں جی، ہاں جی، فوری طور۔ اچھا۔ جی۔ ایندے تے ملتان نشتر انتظامیہ جیڑھی ہے، انہوں نے کیا یقین دہانی کروائی ہے، انہوں نے کیا آکھیا؟ انہاں نے سانوں کوئی جواب ہی نہیں دتا، کوئی تعاون ہی نہیں کر رہا ہے۔ بہت غلط سلوک کیا انہوں نے، ہم بہت پریشان ہیں۔ ہمارا ملتان نشتر دے جیڑھے ایم ایس صاحب ہن، انہاں دا کیا آکھݨا ہے؟ بہت غلط آدمی ہے۔ اچھا۔ ہاں جی۔ نہیں، تہاݙے نال انہوں نے کسے قسم دا کوئی تعاون نہیں کیتا، کیا یقین؟ بالکل، انہوں نے تعاون کیا ہی نہیں۔ اچھا۔ ہاں جی، بیٹا بھی ہمارا چلا گیا اور مندے بھی ہمیں دے رہے ہیں۔ اچھا۔ ہاں جی۔ اگر اساں ملتان انتظامیہ، باقی ملتان پولیس دی ڳالھ کریں تے انہاں دا کیا تعاون رہیا ہے؟ پولیس کا بہت اچھا تعاون ہے۔ اچھا۔ پولیس اب بھی ہمارے ساتھ ہے۔ اچھا۔ انشاءاللہ وہ ہمیں یقین دہانی کرا رہے ہیں، بھائی آپ کو آپ کا بچہ مل جائے گا۔ بڑی حیرت دی ڳالھ ہے کہ ملتان نشتر ہاسپٹل، پاکستان دا ٻہوں وݙا ہاسپٹل، اوندے وچ سی سی ٹی وی کیمرے وی موجود ہن، تساں پنج لوگ وی موجود ہوے، ہک اجنبی عورت آوے اور آ کے تہاݙے ٻال کوں گھن کے چلی ونڄے، تاں میری تاں سمجھ توں ٻاہر ہے۔ سر، سب سیکورٹی کا مسئلہ ہے یہاں۔ تساں کیا سمجھدے ہو کہ تہاݙا ٻال سیکورٹی والے نے اغوا کروایا؟ ہاں جی، ہاں جی، بالکل۔ اچھا۔ ہاں، سیکورٹی والوں نے اغوا کرایا ہسپتال نے۔ اوں توں بعد جلے تہاݙا بچہ چلا ڳیا، تہاکوں کتنی دیر توں بعد او دروازے کھولے ڳئے؟ 30 منٹ کے بعد۔ 30 منٹ کے بعد۔ جی۔ اچھا، اے ݙسیسو کہ اوں توں بعد سیکورٹی والیاں دا کیا آکھݨا ہے؟ سیکورٹی والے کو ایکشن لیا جائے۔ اچھا۔ ہاں جی، مجھے میرا بچہ ملا جائے۔ تہاݙا اے پہلا پہلا ٻال ہے یا ایں توں پہلے وی ٻال ہے؟ اے دوسرا بچہ ہے۔ اچھا، دوسرا۔ جی ناظرین، تساں تمام جیڑھی ڳالھ بات ہے سݨدے پئے ہاسے جیڑھے متاثرین انہاں دے کولوں، اور یقیناً اے بڑی ہک دردناک ڳالھ ہے وزیر اعلیٰ پنجاب واسطے، ملتان انتظامیہ واسطے، اور اگر میں ڳالھ کراں تاں نشتر دی جیڑھی انتظامیہ ہے، اوندے واسطے وی بڑی ہک مطلب بڑی افسوسناک ڳالھ ہے۔ اور اے لمحہ فکریہ ہے کہ نشتر ہاسپٹل، پاکستان دا ٻہوں وݙا ہاسپٹل، اوندے وچوں ہک ݙینہہ دا ٻال اغوا تھی ویندا ہے اور کوئی وی پچھݨ ݙسݨ والا کوئی نہیں۔ جیڑھے ورثا ہن، او ایں ٹائم ملتان نشتر ہاسپٹل دے ٻاہروں سراپا احتجاج ہن۔ پاکستان دی تمام انتظامیہ کولوں، وزیر اعظم صاحب کولوں، وزیر اعلیٰ پنجاب کولوں انہاں دی ایہا گزارش ہے کہ لہذا ساݙا جیڑھا ہک ݙینہہ دا ٻال ہے، او ساکوں واپسی ݙتا ونڄے۔ اور خاص طور تے اگر میں ڳالھ کراں تاں پاکستان دے، اگر اساں نشتر ہاسپٹل دی ڳالھ کریں تاں پورے پاکستان توں لوگ اتھاں علاج کرواوݨ واسطے آندن، دیگر معاملات واسطے آندن۔ میکوں سمجھ نہیں آندی کہ اتنے سارے سی سی ٹی وی کیمرے، اوندے باوجود جیڑھا نا ایسا کوئی تھیندا پیا ہے، تے ٻہوں وݙا سوالیہ نشان ہے نشتر انتظامیہ واسطے اور ملتان انتظامیہ واسطے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔